دا دوارو جهانو سردار مبارک امام الانبیاء اللہ دا بیت اللہ پخوا کے پیدا کر سمر الوی انسانو ابو جہل دا نعمت ناشکری اکڑا عطبر اللہ دا نعمت ناشکری اکڑا شہبر اللہ دا نعمت ناشکری اکڑا ولید دا اللہ دا نعمت ناشکری اکڑا ابو بکر ناشکری ندکڑے اللہ ورسر سوکڑا اللہ رونی والکرونی وال داغی سرداران نتزیاتی ستا پا محل کی علم پیدا شویده ستا پا کلی کی اللہ علم پیدا شویده ظالم دا ابو جہل پا قدم قدم مگدا دا عطبہ پا قدم باندے قدم مگدا دا شیبہ پا قدم باندے قدم مگدا ابو بکر پسی لارشا علی رضی اللہ عنہ پسی لارشا عثمان رضی اللہ عنہ پسی لارشا صحابو پسی لارشا ایدہ خپل امام لاری ازمکی تنری پریخے رسول اللہ مبارک امامو دا غد و دس و بیز مکی تنری پریغی بزان باندی را چولی دی دا سی مکو شی بو جہل سکیمونا جولول خلقی دا رسول اللہ مبارک پا مقابلہ کی را تولول اگا کردار مکو دا اللہ نو یری گا گوری یا اللہ سکالا خو اللہ بو جہل تا رسول اللہ مبارک دشمن تا سبرو که اللہ ورس رسوکلل اومیہ سرے سوکل عطبہ سرے سوکل شیبہ سرے سوکل تب مسلمان کافر بنے کافر در تنوے ما خداوی پا قدم مزگ وری سوک چرا دغی خلکو پا قدم تلی ری علمو بیزتی اکڑی دا اللہ رسوا کری دی منگولی دل چچار عالم رسوایی کری دا قسم پا اللہ خزتی اللہ متیزی بو تلی ری قدی اللہ لونہ مٹی دی بوٹ لے اللہ خوین دی مٹی دی بوٹ لے اللہ خزی مٹی دی بوٹ لے اللہ شرمولی دی گواری اللہ دا غیب پکور کی دشمنے پیدا کرے دا اللہ نو یرے گے پیس بک او موبیل دی پلاس کرے سم شہر علمونا علماء چھ جسم دا عالم دے سر والے دا خینزیر جوڑے جسم دا غرے سر والے دا سپی جوڑے جسم دا غرے سر والے دا خر جوڑے او کتوی چی دکی خدا نقصان دے اگر حالیم تا مگورا ذات تا مگورا ستا دے خجی نوم بخل کل وردی داغا دے خجی نوم بچال نوردی ستا دے لور نوم بخل کل تزدی اگر بنی داغا خزا با پکور که ناستی ستا غبا موتر ویوی داغا لور با پکور که ناستی ستا غبا موتر ویوی او دا معاشره را پا دے که با حالیم کم نقصاناتوی واغا کی با کمی تاکی بزیادی هر سچی را اللہ با گنانگاری عالم تید دین دا وجه قدر و کگواری نن سباغ شی ختم شوی دی موبیل دل دل لاسو دل شلو زر را گلی دی لگیای عالم پسی خبر لگیای عالم پسی خبر ظالم تحقیق او ککن او گورا چه سار دا عالم شی او ماسوطن دا عالم شی دیسه کئی دا دی زندگی دا سرا دیسا کم خوالاک شی دا کم خوازم کدی خواه خواست سوزی کنا وی دا پیتین خدا قسم دی که عالم تور چه کم انسان عالم سر محبت ساتی اللہ با جنت تبوزی دا دوارو جہانو سردار مبارک تیو صحابی وی مت الساع دا اللہ رسول قیامت بکلے پاک پیغمبر مبارک و تی ما عدد تلو وغیر پاری ستیاری کلے او تسوی ستیاری دیکلے دیو کن دیکلے وی آو دا اللہ و دا اللہ رسول سرمی مین ساتلی ردا میں تیاری کلے دا دوارو جہانو سردار مبارک و توی وی تب اگی چا سریا چی چا سر دی محبت تی ستا که عالم سر محبتی اغسر با دی اللہ دا محشر پا میدان کیوزے کی او که اغسر دی بوزی کنا او دا اغسر پا مقابل کی بیدین سر ولارے پویش چی دا محشر پا میدان کی بم ولارے زمان ستا گو پسی مزا قسم دی چی خیرم وارو خیر قسمیال پاز می در توی قسمیا چه خیر وارو خیر بس غلط گمان با پا منگ با دنکه بس ما را تا قسم خوال چه پا بنیتی دا خبری منگ نکو خالص خیرم وارو بس تا پیشا خودی پیشا با منبر ناسی نجومی روز دا چه خبری می اکلی تیزی با می کلی و قسم می در تو خوال چه خیرم وارو بس که تا خگو من که و که تا غلط که تا پیشا خودی پیشا